انا مش ولك سبب، ونعرف السبب جيدا، ونحن نشاهد الهدف لان ذكرك وشبيه لهدف ريال. اوه. لا لا لا، اكيد لهدف للريال. متذكر هدف للريال فيه بوتي وفيه ما هذا هدف آخر. رياض، ونحن نشاهد. ذكر شوف. ذكر فتحي. تحضيرا هدف يشبه طبعا تقريبا نفس لو بنزيما، بالطبيعة كريم بنزيما وجوتي ولا الريال، ها جزائري اللي ابهرنا فعلا. والهدف هذا نقول نتاع شغل كبير نتاع فريق، تقريب فما تلاحم اجيال او تلاحم اجيال في هذا الهدف، لان فيه بغداد بونجاح اللي هو من مخضرمين، في رياض محرز في التنفيذ الاخير، ثم لاعبين شبان معاهم. معناها تقريبا هدف فيه ترى كل الاجيال الجديدة والقديمه تاع المنتخب الجزائري هي اللي ساهمت في هذا الهدف اللي نعتبره باستثناء اهداف ايوب الكعبي حقيقة هدف يبقى هدف يتقرر. جزائرية، لانه كمان هدف كريم بنزيما جزائري كمان. فعلا يتدرس، معناها نقولوا يتقرر، يتدرس، يحطوه في الواحدة في الشاشة والناس تقراه. نعم، بما.